عائشہ، یا حمیرا، اے سرخ لباں والی، أتدرين أي ليلة، ݙس سڳدیں ایں رات دا ناں کیا ہے؟ اڄ کتویں دا چندر ہے، مہینہ کیہڑا ہے، اڄ رات کیہڑی ہے؟ اڳوں وی حضور دا حرم ہا نا، محبوب دی گھر والی، انہاں ہتھ جوڑ کے عرض کیتی، الله ورسوله أعلم، لا سئیں میکوں علم کائنی۔ اے رات کیہڑی ہے، پر او راز کیا ہن، ڳالھ کیا ہے، اور کیا رحمت دا سماں ہے، کیا پر او نظام ہے، کیا تہاݙی دعا ہے؟ حضور لا، میکوں ایں راز دا کوئی پتہ کائنی، اے رات کیہڑی ہے۔ الله ورسوله أعلم، رب وی ڈھیر ڄاݨدے، اوندا رسول وی۔ ہݨ سݨو، حضور نے فرمائے، حضور فرمائے، يا عائشة، هي ليلة النصف من شعبان۔ تیکوں علم نہیں ہے، 15 شعبان دی رات ہے۔ اڄ والی رات، اے رات شب برات ہے، مغفرت دی رات ہے، بخشش والی رات ہے۔ حضور فرمائے، اے 15 شعبان دی رات شب برات ہے۔ إن الله تبارك وتعالى ينزل لغروب الشمس إلى السماء الدنيا۔ فرمائے، 14ویں دا چندر، 14ویں دا سجھ جیرھلے دا غروب تھئے۔ 14 شعبان دا سجھ جیرھلے دا غروب تھئے، فرمائے ہوں ویلے دی رب دی رحمت آسمان دنیا دے اتے ٹھاٹھاں کھڑی مریندی ہے۔ إن الله ينزل ربنا، أي رحمة ربنا۔ فرمائے 14 شعبان دا جیرھلے دا سجھ لتھے، سورج غروب تھئے، فرمائے آسمان دنیا دے اتے رب دی رحمت دا نزول تھئے۔ تے ہیں رات 15 شعبان دے اندر حضور فرمائے، إن الله تعالى يغفر لأكثر من عدد شعر غنم كلب۔ عرب دا ہک ویہڑا، عرب دا ہک ویہڑا، ہک چک، ہک محلہ، ہک علاقہ، ہک موضع، اوندا ناں ہے کلب۔ جیویں جناب دا علاقہ جلال آباد، وسدے رہوو اور کنڈ پچھاݨی وے۔ ہک ڳالھ ہے میں کر چکاں، تہاݙے محبتاں کوں وی سلام آہدے ہیں۔ مصروف ݙاڈھے ہاسے، حلقہ اے وی ہا، لیکن این اے 180 حلقہ او وی لمبا ہا، اساں آ نہیں سڳے، پر تہاݙے وفاویں کوں سلام۔ اللہ جزائے خیر ݙیوے، شالا آمدن خیر رہوے۔ سمجھ ڳئے ہو نا جیڑھی ڳالھ میں عرض کرݨا چاہنا؟ اے جلال آباد آپ دا علاقہ، محبتاں موصول تھین، رب تعالیٰ جزائے خیر ݙیوے۔ تاں عرب دی ہک وستی ہئی، ہک علاقہ ہا، اوندا ناں ہئی کلب، کاف کتاب والا کلب۔ اوں قبیلے دیاں، اوں وستی دیاں، اوں ویہڑے علاقے دیاں بھیݙاں، ٻکریاں تے دمبے اتنے ہن جو اجڑ کوئی ڳݨ نہ سڳدا ہا۔ اوں اجڑ کوں کوئی ڳݨ نہ سڳدا ہا۔ نبی سائیں فرمائے، کلب قبیلہ، اوندیاں بھیݙاں ٻکریاں، انہاں دی کنڈ تے ہن موجود جتنے وال، انہیں والیں دی تعداد توں زیادہ گناہگاریں کوں شب برات اچ بخش ݙیندے رب ذوالجلال۔ اللہ کرے ساݙا ناں ہووے پیا۔ یعنی کلب قبیلہ، اوندیاں بھیݙاں ٻکریاں، انہاں دی کنڈ تے موجود ہن جتنے وال، انہیں والیں دی تعداد توں زیادہ ہر سال شب برات اچ گناہگاریں کوں بخش ݙیندے رب ذوالجلال۔